نانکندر ءِ پولنگ اسٹیشن ءِ سرا موجود آں۔ ادا الیکشن کمیشن ءِ و ضلعی انتظامیہ ءِ واضح جانبداری ایں۔ الیکشن رول ءِ مطابق کہ پولنگ اسٹیشن ءَ چہ 1.5 گز دور یکے کیمپ بہ بی، بلے مئے مخالف پارٹی کیمپ ءَ بچار۔ پولنگ اسٹیشن ءَ بچار، الیکشن کمیشن ءِ رول ءِ مطابق یک پارٹی ءِ دفتر آ باقاعدہ پولنگ اسٹیشن ءِ سرا مخالف پارٹی ءِ کیمپ ءَ۔ مخالف پارٹی ءِ پولنگ اسٹیشن ءِ سرا کیمپ ءَ، اے الیکشن رول ءِ خلاف ورزی نہیں؟ اور ما ادا بالکل پولنگ اسٹیشن ءِ گیٹ ءِ سرا، پولنگ اسٹیشن ءِ گیٹ ءِ سرا مخالف پارٹی ءِ پوسٹر استے آویزیں، پوسٹر آویزیں۔ اے ضابطہ اخلاق ءِ خلاف ورزی نہیں؟ اے الیکشن رول ءِ خلاف ورزی نہیں؟ ما اتکیں گپ جتا ادا باقاعدہ مخالف پارٹی ءِ، اب اے الیکشن کمیشن ءِ ذمہ داری ایں، مہلوک ءِ امیدوارانی ذمہ داری نہیں، اے عوام ءِ ذمہ داری نہیں، الیکشن کمیشن ءِ ذمہ داری ایں، ضلعی انتظامیہ ءِ ذمہ داری ایں کہ آ وتی رول ءَ فالو بکن۔ ما رول ءَ لوٹیں کہ وتی رول و قانون ءَ فالو بکن، کسی طرفداری مکن، جانبدار مبی۔ نہ منی جانبدار بہ بی، نہ مخالف بی، وتی رول اور ضابطہ ءَ فالو بکن، آئی اتباع بکن۔ یک مخالف پارٹی ءِ کیمپ پولنگ اسٹیشن ءِ سرا ایں اور مخالف پارٹی ءِ اسٹیکر پولنگ اسٹیشن ءِ گیٹ ءِ سرا لگتگ ایں۔ ضابطہ انچو گوشی، کجے الیکشن کمیشن، کجے پریزائیڈنگ افسر، کجا ایں ضابطہ؟ ما ایشی شدید مذمت کنیں۔ انشاءاللہ ما ہچ صورت ءَ ادا داندیا کہ انتظامیہ کہ جانبدار ایں، ہچ صورت ءَ ما ایشی قبول نہ کنیں۔